Bonjour mes élèves, أنا معاكم مدام إيمان بروفيسور دو فرونسي. وهنكمل النهاردة سلسلة تعلم اللغة الفرنسية للمبتدئين. هنتكلم النهاردة على درس جديد les articles partitifs. les articles partitifs بمعنى أدوات التجزئة. أدوات التجزئة يعني بعض من، شيء من، قليل من، جزء من. جاية من partitif جزء من. يعني أنا مثلا لما أقول أنا عايز آكل، مش معنى كده إن أنا هاكل كل الأكل، أنا هاكل بعض منه. لما أقول أنا عايز أنا بشرب حاجة معينة، مش معنى كده إن أنا بشربها كلها، أنا بشرب جزء منها. ودائما يعني في أغلب الأحوال بتيجي الارتيكل بارتيتيف قبل الأكل والشرب، وكمان بتيجي مع الأشياء اللي احنا بنصعب إن احنا نعدها، اللي هي صعب عدها. تعالوا نشوف example على الارتيكل بارتيتيف. du, de la, de à l'apostrophe, des, du, de la, de à l'apostrophe, des, du poisson, du pain, du riz, du sucre, du jus, du lait. du بيجي قبل الكلمة المذكرة، ونلاحظ هنا ان كل اللي احنا بنتكلم عليه أكل. poisson سمك، du poisson، du pain عيش، du riz رز، du sucre سكر، du jus عصير، du lait. de la بتيجي قبل الكلمة الفيمينين singulier. de la viande لحمة، de la limonade limonata، de la farine دقيق، de la salade سلطة، de la tarte كيك، de la soupe شوربة. de à l'apostrophe بتيجي قبل الكلمة الماسكولين أو الفيمينين singulier، ولكن commence par voyelle. أول الكلمة بيجي حرف من حروف الفويل. de l'huile زيت، de l'eau مية، de l'œuf بيض، de l'orange عصير أورانج، de l'ananas أناناس، de l'haricot مشمش، des bananes دي بتيجي قبل الكلمة البلوريال. ونرجع ونقول إن الأس هو رمز البلوريال. لما بلاقي أس بعرف إن أنا هحط الكلمة في البلوريال. des bananes موز، des haricots مشمش، des oranges أورانج، des raisins عنب، des carottes des légumes خضروات. طيب تعالوا نتكلم عن الارتيكل بارتيتيف بالتفصيل. نخلي بالنا من حاجات. du بتيجي قبل النون ماسكولين singulier. du قبل النون ماسكولين singulier مفرد مذكر. de la قبل النون féminin singulier مفرد مؤنث. de à l'apostrophe بيجي قبل النون devant le nom féminin ou masculin mais commence par voyelle. أو H muet. الست حروف الفويل بتاعتنا وكمان هيزيد عليهم الH muet. ناقص لنا الدي بتيجي قبل النون pluriel masculin ou féminin. devant un nom pluriel masculin ou féminin. طيب نشوف بعض الإكزامبل عندنا. complète par de la, du, de à l'apostrophe, des. je mange du ولا de la ولا des légumes. أنا أكل بعض من الخضروات. légumes avec S، إذا إحنا هنحط لها des. أنا أكل بعض من الخضروات. des légumes. je mange des légumes. il boit de à
l'apostrophe O. Il boit de l'eau. هو يشرب بعض من المياه. de l'apostrophe حطيناها قبل O لأن O commence par voyelle. Il mange des crêpes. crêpes se termine par S يبقى هي pluriel. هو يأكل بعض من الكريب. Elle boit du jus d'orange. du jus d'orange. هي تشرب بعض من عصير البرتقال. Vous mangez de la viande. أنتم تأكلون de la viande بعض من اللحوم et du riz وبعض من الرز. Je voudrais du thé. أنا أريد. Je prends du thé. أنا أخذ بعض الشاي et des gâteaux وبعض من الجاتو. Je voudrais du poulet. أنا أريد poulet فراخ et de la salade. نرجع نقول de la بتتقال قبل الكلمة الفيمينا ودو بتتقال قبل الكلمة الماسكولين. وبكده نكون خلصنا les articles partitifs. أتمنى تكونوا استفدتوا معايا. ميرسي et au revoir. ما ننساش نعمل سبسكرايب للقناة ونفعل الجرس علشان يجيلنا كل جديد. ميرسي et au revoir.